ٺٽو مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي بيورو چيف جاويد ميمڻ موجب، قريشي فارم جي مئنيجر پاران نوجوان کي گوليون هڻي مارڻ جي ڪوشش، نوجوان زخمي حالت ۾ اسپتال منتقل، نوجوان ناٿو پٽ نور محمد کيرو کي قريشي فارم جي مئنيجر باقر پنجابي پسٽل جا فائر ڪري زخمي ڪري ڇڏيو، زخمي نوجوان کي شيخ زيد اسپتال ميرپور ساڪرو آندو ويو، جتان نوجوان کي ڪراچي روانو ڪيو ويو آهي. کيرا برادري پاران قومي شاهراهه تي ڌرڻو هڻي واقعي ۾ ملوث جوابدارن کي فوري طور گرفتار ڪيو وڃي. ٻئي طرف غلام الله شهر ۾ هٿياربندن مين اسٽاپ تي خواجه مولا لڳ فائرنگ ڪري نوجوان زاهد پٽ محمد درس کي شديد زخمي ڪري فرار ٿي ويا. زخمي نوجوان کي سول اسپتال مڪلي نيو ويو جتان سخت زخمي هجڻ ڪري زخمي نوجوان کي علاج لاء ڪراچي ريفر ڪيو ويو. ٻنهي واقعن جا سبب معلوم نه ٿي سگهيا آهن.